والمعروف، و ہمے پیما مئے شریں کار، ہمدردی کہ گوں مردمان اش کنیں، گمواری کہ گوں مردمان اش کنیں، کارآمدی کہ گوں وتی چاگرد ءَ کنیں، اے درا سبب بنت کہ اللہ رب العزت مئے کمی و کوتاہیاں درگوز کنت و مئے ہما کارا پورا و پورا وتی بارگاہ ءَ قبول بکنت، مارا آئی اجرا بدو۔ کمال ہے، سبحان اللہ۔ الصلاة والصدقة والأمر بالمعروف والنهي عن المنكر۔ دگہ روایتے تہا اے الفاظ اے پیما ہم ہست کہ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمان کرتت کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیز کہ ما اشکتگ اش کہ نماز و صدقہ و نیکین سکین و چہ سلین مردمان دور دارگ، دلبڈی و یعنی دست دارگ، اے درہا سبب بنت کہ انسان کمی و کوتاہی یعنی کفارہ بہ بی۔ ہما چیزے کہ سر پورا نہ ہے، گوں اے کارانی کنگا چہ منی تئی عمل ءَ سر پورے بی۔ اہل و عیال ءَ را یک حقے ہے، ہمراہ و ہمساہگ ءَ را یک حقے ہے۔ چہ ما بہ بی یکے ہمساہگ یا یکے مئے ہمساہگ بہ بی، فرق نہ۔ اگر ما ہمے خیال کنیں کہ دگرانی سرا مئے حق ہستاں، پہ یک پتی ءِ جہتا، یک چکی ءِ جہتا، یک برات و خاندانی و کہولی ءِ جہت و حیثیت، یا پہ ہمراہی و ہمساہگی، گڑا اے ہم بزانیں کہ ہما مردمانا کہ اے نسبت گوں ما ہستاں، آیانا ہم حق ہاں۔ اے حقانی ادا نہ کنگ فتنہ۔ یک آسیبے، یک مصیبتے کہ ما وتی سرے کاریں۔ تو حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمان کو کہ ایک فتنہ و مصیبت کہ مردمانی سرا کایاں، آیانی کفارہ مئے تئی ہمے عمل کہ انجام شنے۔ فاروق اعظم معمولی مردمے و نہ۔ اصلاً آئی جست معنی اے نہ ات۔